خيال سان ائين نه وري ڪري چڪڙي مون کي. ادا ڪڪڙ منهنجو صفا جوان ڪڪڙ اٿو، ٻاري نه اٿو. هيل ان به لڌو آ ٽائوڪو، پيٽ به بلائين ۽ ڪڪڙ ميدان ماري ڏيکارجين. پاڙي وارن کان هڪ ته ننڍڙو چورڙو ڀوتاري جو چورائي آيم، سڃاڻي نه الاء ڪري وري پاتارن جي منهن ۾ ٿي وڌاسين. کاڻي داڻو پاڻي کا. ائي ابا ڙي چڪ ته نه هڻ ڙي. ائي کارايانء ٿو ڙي کارايانء ٿو. ابا ڙي ائي ڙي آ. آهستي ته ايڏي بک لڳي ٿي آ مون کان به گهڻي. ڪاڪا آ ابا ڙي ائي آ چڪ جي رتي ڪڍي ڇڏي. ڪڪر هلو يار پر هاڻي ڪڪر تان ڇا ٿا ڪيو. اسٽارٽ. ڀولا سڄو ڏينهن هيوسين ڪو اهڙو شڪار ئي نه لڳو، ڇا ڪيون؟ هاڻي گهر ڏي ڇا کڻي هلنداسين؟ موالي ويٺو آ متان ڪڪڙ ڪڍڻو آ نه موالي ڪهڙي به طريقي سان ٺڳڻو آ اڄ موالي کي ٺڳڻو آ ان به وڏا ڏينهن کاڌا آهن هل هل هل. ڪا بلا ڪا آ بلا ڪا اباري ائي ڏاڍي بک لڳي آ توکي به مان وانگي اڙي اسان ته ڀنگ پيتي آ موالي اڙي. موالي او موالي يار ڳالهه ته ٻڌ. هڪڙو منٽ دا هڪڙو منٽ. ڇا ٿيو؟ ڇا ٿيو جي؟ ڇا ٿيو آ؟ ڪجهه به نه ٿيو آ. ڪٽ ته سهي. موالي او موالي تون ته ڏاڍو ڀلو ماڻهو آهين تنهنجي وڏي اسان تعريف ٻڌي آ. ٻڌ اهو ڳالهه ٻڌ ڪڪڙ ڀلا اهو ڪنهن جو آ تنهنجو آ؟ اڙي ڪڪڙ منهنجو آ وري ڪنهن جو آ وري اچي لاتو اٿو ٻنهي. نه اسان جو مقصد آهي ڪڪڙ تنهنجو پنهنجو آ نه ڪنهن گانو کڻي ته نه آيو آ نه. اڙي منهنجو ڪڪڙ آ ته. ها ها اسان کي خبر آ خبر آ تنهنجو ڪڪڙ آ ڏاڍو ڀلو ماڻهو آ تون ايڏو ڀلو ماڻهو آ تنهنجي وڏي تعريف پوري ڳوٺ ۾ ٻڌي آ ته تنهنجي رڳو تعريف هلي ٿي پر رڳو تعريف چون ٿا ڏاڍو ڀلو ماڻهو آ موالي ڏاڍو ڀلو ماڻهو آ موالي. ڀلا هي ڪڪڙ اسان کي ڏي يار اي اسان ڏاڍا ڀلا ماڻهو آهيون اسان به شوق ڪيون. ها ڏسو ڏاڍو يار ڪڪڙ تنهنجو ڀلو آ. لڳي ته سٺو ٿو موالي. اڙي تڪڙ تڪڙ ڪڪڙ سان. ها. وري اتي اتان هليا آيا اتان. وڏا اڪيلا آهيو مان ڪڪڙ ڏنو چوريو هيو پاليو هن کي وري ڪڪڙ لاء آيا جي وري. او موالي موالي چورو ڏس نه وري هاڻي ٻيو چورو وٺي آڻجانء نه ٻيو چورو آڻجانء وري اهڙو ڪڪڙو ٿي ويندو هي اسان کي ڏي ڏاڍو ڀلو ڪڪڙ آ اسان کي وڻي ٿو تون ڪنهن کي انڪار به نه ڪندو آ ٻڌو آ اسان تون ڏاڍو ڀلو ماڻهو آ ڏاڍو ڀلو ماڻهو آ ها. جج يار تون وري ڪاڏانهن آيو آهين هيڏانهن وري هي لڳو آ اسان کي. اري موالي تنهنجي فائدي ۾ آئون فائدي ۾. موالي وري پيو پاليندي ننڍي مان ڀتو ٿيندو. موالي ڳالهه وري ڪنهن سان ويڙهائي نه وڃي. ها صحيح آ ها نه ٻڌ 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 موالي ٻڌ موالي ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هي ڪڪڙ اسان کي ڏي پوء تون وري جيڪو تون چيو نه اسان کان گهريو اسان توکي ڏئي ڇڏينداسين وري ها. اري يا جائي آسي هوندي ويڪي يي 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 ڪڪڙ لاء اچي لاتو اٿئي. هن کي ته ٻڌڻ ڏئي ئي ڪونه ٿو اچي بڇ ڪري ٿو رهيو. ها تون ٻڌاء تون ٻڌاء. ڇا هي ڪڏهن وٺي آيا آهيو هن کي وري تان. هي نئون ڇڏي آيو آ جيل مان. ها جيل ۾ ڏس نه ماڻهو تو جهڙا ڀلا مون کي مليا ئي ڪانه. ها ڏاڍا ڀلا ماڻهو تون ٻاهر ماڻهو نه جيل ۾ ڪهڙا ڀلا ماڻهو. بس بس ڪم جي ڳالهه ڪيو ڪڪڙ تان ڇا ڪندو ويڙهائيندؤ. ها نه اسان جي مرضي آ بابا اسان جي مرضي آ تون اسان کي ڏي ٿو. ته پوء اسان جي مرضي آ، کڻي اسان ڪهئونس، اسان کڻي پوء ويڙهايونس، ڪجهه به ڪيون. ايترو ٻڌو ٿو هڻي گاب جي ڳالهه ڪر ڪڪر کي ڪونهي ته مان ڪونه ڏيندومانء. نه ڏيندين؟ ڪڪ ويڙهائڻ لاء کپي هل ٿو هل ڪمار. ويڙهائڻ لاء ها پوء مري وڃي ڪڪڙ ويڙهائڻ ۾ مري ته پوء ته ڏيندو معنيٰ ڪهئونس نه پوء ڇا ماشاءالله ماشاءالله ڪڪڙ موالي جو ڏسان ته سهي واه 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 ماشاءالله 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 ڪڪڙ ٺاهوڪو ٿي موالي جو. ميل جو هار آهي اتي جو ڪو کڻائي ڪو ڪنڌ اڌ ۾ لڳي پوء ته ڪوڙو پوندو نه. پوء گهڻي ڏاندس نه موالي. شبير ته ڪيو شيخڙ ڪڪڙ اٿو منهنجو وري توهان کي به لت هڻيو. آهي واقعي شيخڙ سائين. وڏا وڏا پوء. ڪڪڙ يار منهنجو. موالي توکي شام سڀاڻي تائين وري واپس ڪنداسين ويڙهائي وٺونس نه. اري هل. اهو به تنهنجو نالو ٿيندو موالي ڀلو ٿي. اسٽارٽ. ابا هاڻي الائي ڪاڏي اري ڪڪڙ الائي ماريو الائي مارايون خبر ئي ڪانه پئي ڏٽا ڏئي اري ان به پورو ڪونه کارايو مون ڪڪڙ کي. وڏا ڪي اسٽارٽ هيا يار ايترو چوڙو هيو چورائي آيم پاڙي وارن کان وري اهڙا لڳا پالي پالي وڏو ڪيومانس ته وري هي الائي مان ڪٽيندو بنيادي نٿو آيو چوڙو هيو ٽائيم به وڏو ٿيو آ جان. سج لهڻ وارو آ. ڪا ڳالهه نه ڀاڳا ائين نه وري اتي ڪڪڙ وري اچ نه نه بنيادي ڇوڏو آ ماريندو. موالي موالي اچي آ ته تنهنجو ڪڪڙ با تنهنجو ڪڪڙ مري ويو. موالي گڏجي کائينداسين. موالي گڏجي کائينداسين. هي ڪڪڙ توارو ڪڪڙ صفا مردار ٻڙهي نه پيو اڙي ٻڙهي نه پيو صفا ڪڪڙ تنهنجو اسان پوء ڇا ڪيون ڀلا مري ويو پوء ڇا ڪيون هاڻي. شام کائينداسين نه موالي شام کائينداسين. گڏجي کائون ٿا گڏجي کائون ٿا ڪڪڙ کي پچائي ڪڙهائي ڪري اهڙو اسپيشل ڪري کائينداسين. موالي هي گڏجي کائينداسين هي هيئن ٻوٽيون کائينداسين. ها موالي ها. منهنجو ڪڪڙ پيلو ڪڪڙ. هاڻي هاڻي ٻڌ تون اتي اتي ويهه اتي ويهه اسان جلدي وڃي هوٽل تون تيار ڪرائي آڻيندا پوء کائون ٿا گڏجي. ادا تنهنجو ڪڪڙ به اهڙو هيو نه اسان ڇا ڪيون. ڄاڙي هڻي ۽ منهنجو ڪڪڙي کڻي. تون جيسيتائين ڀلا هي ٻوٽي کاء ڀلا. مون کان هضم ڪونه ٿيندو. صبر صبر ڪر صبر ڪر موالي سوال مان فائدو صبر ڪر صبر ڪر موالي او موالي تون ڏاڍو ڀلو ماڻهو آهين ايڏو ڀلو ماڻهو آهين جو پوري ڳوٺ ۾ تنهنجو ماڻهو آهي ئي ڪونه. آهي ئي ڪونه موالي هي وڃون ٿا اسان هوٽل تي هاڻي جو هاڻي تيار ٿا ڪرائي تو توکي اچي کارايون ٿا. اچون ٿا اچون ٿا. ها ڀئي مان ڪي ڏسون ٿا لڳو. اچون ٿا اچون ٿا تون ڏاڍو ڀلو ماڻهو آهين ڏاڍو ڀلو ماڻهو آهين. ادا هن ظالمن کان بچي جو جيڪي ڪڪڙ منهنجو کڻي آيا ٿا ان به پورو ڪونه کاڌو جي شور وڏو مون کان.